برتوع هبوبلا صحافي ميكيل عالم برتوع هبوبلا بحد أنفت زنفس برتوع هبوبلا هاندبتاون قصبتاون بمخان نقول تامريت بحقيق وديوا أبد جمع مرؤو لممتاز مسل كوان تنبره الناس أنحقن كأزحن بردن ناعين تنعوره نربع خفل زمن مالت أدم حد أخول من أسيز أكل كبير سقاين مكران أبزباننا سعينو يركب أزهو بلازي عندما بقس يو كام ما أكل كوينو كاو تبقيسو دما نعمل عالم تبتينو نعمل عالم مسبت حقن أبستفل عليه بوتاتات أسر قريفو كم قداماي دحراينا تملالسه سروح يغصلالو أمل عالم كابز قرفون بوتاتات قلاب أقوام قلاب بحري قلاب سهرة قلاد ما أو شوخ يركب اتشوخ كابتي موقعت مسمار زي حيش كأنزا زلو اشوخ قنق ناكلنا أصيلو دمنا نزعه يساقينا له از حجي أمل عالم تبتينا له زلنا خونتات نزحك زمسكر يمثلني أما جمرتا من سيات سدت كوحز جمرو سأني حمد ما تحت أدمى سحبوهم كاوز غفاقا هصاناتنا نستن تصنبرو كابز كلن لعلي نمزراب زسكحكاغن للعدمى زخونو لعل 7 زعدميهم أبوتاتنا ديتاتن كيترفو ناب سدت كوحز مرأيو إذا حدا غازي نخلنا بمعرس وطنا زلو يمثلنن إذا زبدني ويناو زمدمدم تازب صحني كساب حجي خاب زبورتو حبوبلا زناق فنا مصللي بيت كنسرح زي مخالنا جنا زي محسابنا يو إزي زقرمني سحلفقن حالي فيو اسكب زعبا مصاقن كنحسب علنا بلبونان بأفلطن لعلو كل دما مكببارن متحلاين استسني يقعزو كنقعاز يقبعنا أبزعب مستوعالي اللينا زلنا يهلا وخدنا قرنا يبلون أوصا هقرات سلز نبرنا تراي ناي مقبن مدك أسن حتو سلز ملسنا ننبرا لنا كنبلاين خيلن اتحق أنيا هيوات زبهال أبرستخان مس بيت سبكان مس حبرة سبكان ملاء صدرا بيت كي تشرارفت كتنبر مستخيل ترايو هيوات ملوء زخون از حجز لنا يخونا تاتقن نسخا أو حدا أهقر حوخا حفتخا بكالا أهقر ود حفتخا بحدا قرن عالم ود حوخا بكالا صدرا بيت ملوء فحفحيلكا زي مهلاوي إذا من بارا يبهالن صدرا بيت عبعدي ألاي زي بلوم أبعصو غزا تريفهم بنافقوات يحمسو نسخا دما بسدت بجنكات النافقوات تبلع إزي مهلاو كبالا يكالن نبحلنا فليسنا المساكين ولدي كاب عدومن عودومن وزيوم أفقود هاقراتن أهقراتن بمنقلتع كن رخبو مفتان فتسي مفتح كونا يكالن بزز حبون انتها اليوم صحوات ترايم كون زخولو داقي متومولد كوين نازمت عناون ولد خوينا لنا موادقو زقصل ولدو أبزباننا علي بلو نفس وكف ولادي كملسو زقبع حب حتو له دقنا من النطمن بحلو من كفلطو انتاين قبرا لنا فليتهم نابدوكم كم حلالفو بزخيل عقبابك يهنو صلو دو بزح من قدتاتن مفتحتاتن انبلو كم نعدو موساد انت تخايلو يزون طعيكا بوليتيكا زنصح كوميونيتي مسرات فيستيفال مكياد أبياتو تصلوتن ناي قانقا بيت تمرتن مسالم مسرات وزته جنزغ أخلدي إذا تصعبي حتى اتحق جن نحنا نعب هاجرنا غي تملسنا دكنا خميلهم صباح نقوخ من اللوس يقولوا نجزار سناس كنحتت حزب مالت انتي مالتيو
ሃገር ከንታይ ማለት እዩ ህዝብን ሃገር ካብ ኮነ ስለምንታይ ሃገር ንህዝቢ ዘይትኸውን ብኸምዚ እንተቐፂልና መጻኢና እንታይ ይኸውን ነዛ ወፃ ፋሕፋሕ ኢሉ ዘሎ ጸጋ ብኸመይ ክንመልሶ ንኽእል ደቅና ናይ ዝተፈላለያ ሃገራትን ሕብረተሰብን ቋንቋን ባህልን ሒዞም እዮም ዝዓብዩ ዘለዉ ሓደ ዱልዱል ቤት ሃኒጽና እታ ቤትና ንብላ ሃኒጽና እንተዘየጽሊልናዮም ናብ ዓዶም ክምለሱ ሒዝናዮም ክንምለስ ሕጂ እንተዘይተቓሊስና ብባህሊ እቶም ዘለውዎም ኣህጉራት ተዋሒጦም ክተርፉ ጥራዮም ንሕና ዘይተመለስናዮ ሃገር ደቅና ክምለሱ ኣይክእሉን እዮም ደቅና ክምለሱ እንተኾይኖም ፈለማ ንሕና ተመሊስና ሃገርና ብኩሉ መዳይ ብልጽግቲ ክንገብር ኣለና እዛ ኣብ ወፃእ ዘሎ ዓቕሚ ኩሉ ኣብ ውሽጢ ሃገር እንተፈሲሱ ሃገርና ካብ ኩለን ዝበለጸት ክትከውን እያ ሽዑ ጽባቐ ሃገርና ባዕሉ ክመልሶም እዩ ነዚ ንምትግባር ግን መሰረታውያን ረቑሒታት ክማልኡ ኣለዎም ቀዋማዊት ሃገር ናይ ህዝቢ ውክልና ዘለዎ ባይቶ ናጽነት ሓሳብካ ምግላጽ ናይ ስራሕ ናጽነት ጽፉፍን ስሉጥን ህዝባዊ ኣገልግሎትን ንጹህን ስሉጥን ምሕደራ ዘሳልጥ ሲስተም ወይ ድማ ስርዓት ክህልወና ይግባእ እዚ ኩሉ ክውን ክኸውን ህዝባዊ ተሳትፎ የድልዮ ነዚ ምስ ንገብር እቶም ኣብ ወፃእ ዘለዉ ጸጋታት ናብ ረብሓ ሃገር ክንቅይሮም ንኽእል ንኣብነት ተኣመላ ዓለም ዘጥረናዮ ቋንቋታት ንቱሪዝምን ዓለም ለኻዊ ርክባትን ክንጥቀመሉ ንኽእል እቲ ዝተቐስሞ ሞያታት ናብ ሃገር ኣቲኻ ናይ ስራሕ ዕድል ብምፍጣር ዓለም ለኻዊ ዕዳጋ ክህልወና ይኽእል ካብ መላእ ዓለም መማህራን ብምምጻእ ብሉጻት ኣብያተ ትምህርትን ዩኒቨርስታትን ክንሃንጽ ንኽእል ኣብ መላእ ዓለም ዘሎ ህዝብና ናይቲ ዝነብረሉ ሃገራት ወፃኢ ሸርፊ ሒዙን ሃገር ምዝኣቱ ንዕብየት ቁጠባ ሃገር ኣዝዩ ኣገዳሲ እዩ እዚ ኸኣ ክልተ ዓበይቲ ረብሓታት ኣለዎ ብወገን ሓደ ሃገራዊ ቁጠባና ክዓቢ እንከሎ ብወገን ካልእ ድማ ሃገርና ብዝተፈላለየ ናይ ወፃኢ ሸርፍታት ዝማዕበለት ትኸውን ዓለም ለኻዊ ቋንቋታት ዘዛረብ ዜጋ ስለ ዘለና ዋሕዚ ቱሪስት ናብ ሃገርና ክውስኽ ይኽእል እቶም ናይ ቱሪስት ቦታታት ሰሓብትን ምግባር ድማ ብሉጽ ናይ ምድርን ኣየርን ባሕርን መጓዓዝያ ክንሰርሓሎም ይግባአና ብሉጻት ሆቴላትን ቤት መግብታትን ዓለም ለኻዊ ደረጃ ብዘማልኡ መንገዲ ሃኒጽካ ሃገር ተሃራፊት ክትገብራ ትኽእል ሽዑ ኣብ ታሪኻዊ መእተዊ ሂስቶሪካል ሳይትስ ካብ መጓዓዝያ ናብ ሆቴላት ካልእ ኣገልግሎትን ዝርከብ ኣታዊ ብሚልዮናት ዶላራት ክኸውን እዩ ብተወሳኺ ኣብ መላእ ዓለም ናብ ሃገርና ብቐጥታ ዝኣትዋ ነፈርቲ ብምውናን ዝበለጸ ዕጽፊ ኣታዊ ክንረክብ ንኽእል እዚ ኩሉ ኣብ ልዕሊ እቶም ዘለውና ክልተ ወደባት ካልኦት ውሽጣዊ ጸጋታት ተወሳኺ እቶት ኮነና እዩ እዚ ክብል ከለኹ መርዓዊ ከይሓዛስ ዓርኪ ሓዛ ትብሉ ይትስኣን እንትኾኑ ይኹን እምበር ብሩህን ንጹርን ራእይ ምፍጣር ተስፉን ድሙቕን ሕልሚ ምቕራጽ ንባዕሉ ኣብ ስነ ኣእምሮ እዚ ወለዶ ቀሊል ኣበርክቶ ይክህልዎን ንሕለም ሕልምና ናብ ውጥን ንቐይር ብድሕሪ እዚ ሕልምና ንምፍጻም ከዓ ብዓቢ ሞራል ንተስእ እዚ ሓሳብ እዚ ከም መፍትሒ ወይ መዘኻኸሪ ክኸውን ተባሂሉ ዝተጻሕፈ እዩ ኣብዚ ሓሳብ እዚ ክምላእ ኣለዎ እትብልዎ ወይ እውን ዝኾነ ዓይነት ርእይቶን ሕቶን ምዝህልወኩም ሓሳባትኩም ብጸጋ ክቕበል ድልው እየ ከም ዜጋታት ናጽ ሓሳባት ክንለዋወጥ ስለ ዝግብኣና ኣእምሮና ኩሉ ግዜ ክፉት ክንገብሮ ኣለና ሓሳባት ተኣኻኺቦም ንህይወት የስተኻኽሉ እዮም ብርቱዕ ህቦብላ ጸሓፊ ሚካኤል ዓለም